الله الرحمن الرحيم. من قضاء الرميثة بمحافظة المثنى، ثوار هذا القضاء يعلنون تضامنهم مع ثوار العراق الأحرار وكافة المحافظات باستنكار مسلسل الاغتيال الكاتب، المسلسل الذي لا ينتهي، مسلسل الدم المرفوض من قبل أحرار قضاء الرميثة، ونعلن تضامننا معهم بشدة وقطع الطرق بالاحتجاجات السلمية المضمونة والمكفولة من الدستور للفرد العراقي، ونقول لهم مستمرين بعون الله ولن نتراجع حتى كشف قتلة المتظاهرين. عاش العراق! عاش العراق! عاش العراق! عاش العراق!